امر تو جداؤن جی اج ضرورت ضرور آ زمانے جی گردش جی جلے کیو مجبور آ امر تو جداؤن جی اج امر اکیلو ہے دے جہان میں تھک جی پیو ماں آیا دکھڑا ونی دل جا جی جل کہیں کھے بیو مبدایا امر اکیلو ہے دے جہان میں تھک جی پیو ماں آیا دکھڑا ونی ہن دل جا جی جل کہیں کھے بیو مبدایا تجھ دعا جے صدقے رب جی رحمت نہ دور یا تجھ دعا جے صدقے رب جی رحمت نہ دور یا زمانے جی گردش جی جلے کیو مجبور یا امر تو جی داؤن جی اج ضرورت ضرور یا زمانے جی گردش جی جلے کیو مجبور یا امر تج دعاؤن جی اج امر ستائی زرے برابر دکھ نہ ہویا مکھری دی ہتھڑا کھڑی کر عرض خدا کے دیر نجی جل لگندی امر ستائی زرے برابر دکھ نہ ہویا مکھری دی ہتھڑا کھڑی کر عرض خدا کے دیر نجی جل لگندی او امیڑن جی دعاؤن کے رب کندو من زور یا او امیڑن جی دعاؤن کے رب کندو من زور یا زمانے جی گردش جی جلے کیو مجبور یا امر تو جی دعاؤن جی اج ضرورت ضرور یا زمانے جی گردش جی جلے کیو مجبور یا امر تو جی دعاؤن جی اج ہڈ ڈوکی ہو یا اساری دڑ سودا امر ابے اے تو کھا پوئے اج سونل بھاؤ شدے ویو ہڈ ڈوکی ہو یا ساری دڑ سودانا ہو لڈے ویو امر ابے اے تو کھا پوئے اج سونل بھاؤ شدے ویو او اواں جی جدائی منجھی سینو چور چور یا او اواں جی جدائی منجھی سینو چور چور یا زمانے جی گردش جی جلے کیو مجبور یا امر تو جی داؤن جی اج ضرورت ضرور یا زمانے جی گردش جی جلے کیو مجبور آ امر تو جی دعاؤن جی اج امر اواں جی دعاؤن صدقے معاف کندو مکھے مولا جکھلا حاجی زاہد حسینی نے کن بیو کو عمل وا امر اواں جی دعاؤن صدقے معاف کندو مکھے مولا جکھلا حاجی زاہد حسینی نے کن بیو کو عمل وا او خطاؤں کے بخشی درہو رب غفور وا او خطاؤں کے بخشی درہو رب غفور وا زمانے جی گردش جی جلے کیو مجبور آ امر تو جی دعاؤن جی اج ضرورت ضرور آ زمانے جی گردش جی جلے کیو مجبور آ امر تو جی دعاؤن جی اج